Não, obrigado, tem aquele vídeo que já tem. Hã? Não se fica no vlog, não? Não, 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 não. Tu coloca pai, não, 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 پاکر بستا خودم رلوی طاقت دے لوی اسمان دے او درول پا قدرت دے پاکر بستا خودم رلوی طاقت دے لوی اسمان دے او درول پا قدرت دے کڑو یونس دے دمائی پخیٹ دننا کڑو یونس دے دمائی پخیٹ دننا کڑو یونس دے دمائی پخیٹ دننا دخلیل دے کڑے اور کے حفاظت دے دخلیل دے کڑے اور کے حفاظت دے لوی اسمان دے او درول پا قدرت دے پاک ربستا خود عمر لوی طاقت دے زکریا دے پارا ٹوٹے ٹوٹے کا زکریا دے پارا ٹوٹے ٹوٹے کا زکریا دے پارا ٹوٹے ٹوٹے کا سلیمان تا حوال بادشاہی تخ دے سلیمان تا حوال بادشاہی تخ دے لوی اسمان دے او درول پا قدرت دے پاک ربستا خود عمر لوی طاقت دے تا موسیٰ لا پا دریاب کی لار ورکڑا تا موسیٰ تا پا دریاب کی لار ورکڑا تا موسیٰ تا پا دریاب کی لار ورکڑا فیرون حلت دی غرکڑے پی لانت دے فیرون حلت دی غرکڑے پی لانت دے لوی اسمان دی او درولے پا قدرت دے پاک ربستا خود عمر لوی طاقت دے دا میراج پاش پا پرش کی دی مل مکو دا میراج پاش پا پرش کی دی مل مکو دا میراج پاش پا پرش کی دی مل مکو خپل حبیب سرا دی دمر محبت تے خپل حبیب سرا دی دمر محبت تے لوی اسمان دے او درولے پا قدرت دے پاک ربستا خود عمر لوی طاقت دے تی لوی او لوی دی شان دی زمار با تی لوی او لوی دی شان دی زمار با تی لوی او لوی دی شان دی زمار با ہر نعمت دے غلب پا بل نعمت دے لوی اسمان دے او درولے پا قدرت دے پاک ربستا خود عمر لوی طاقت دے